خاندان نبوت و طہارت تے با آواز بلند صلوات، والی اپنیاں زباناں نو معطر فرماو نال درود دے اچھے آواز نال دعا ہے رب العزت بے نیاز بادشاہ صدقہ محمد و اہل بیت محمد دا، تساں تمام مومنین و مومنات دا اس پاک مجلس آزائج ٹرایا اپنی بارگاہ چ منظور فرمائے، وانیاں نے مجلس دی محنت خلوص خرچ خراجات محمد والے محمد دے دربار چ عبادت چھوا، ساڈے لفظ فضائل و مصائب بارویں آقا امام زمانہ انہاں دے دربار چ عبادت چھوا، کریم اللہ جو مومنین و مومنات بیمار ہیں بیمارے کربلا دا واسطے صحت کاملہ عطا فرما، بالخصوص غلام حبیب حیدری اور انہاں دی اہلیہ امان اللہ اور دیگر جتنے مومنین بیمار ہیں مالک انہاں نوں صحت کاملہ عطا فرما، کریم اللہ جو بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما، مالک جو مقروض ہیں انہاں دے قرض ادا ہون دا نیک سبب فرما، کریم اللہ علی ولی اللہ بڑا نالے دنیا جتھے جتھے وسدے مالک انہاں دی محافظت فرما، مذہب حقا نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، مذہب حقا دے دشمناں نو نیست و نابود فرما، کریم اللہ شہیداں نے ملت جعفریہ دے درجات بلند فرما، کریم اللہ جو مومنین و مومنات اس دنیا تو چلے گئے بالخصوص فیض اللہ صاحب اور رحمت اللہ اور جتنے مرحومین ہیں کریم اللہ سب دے درجات بلند فرما، مالک اس گھر نو آباد و شاد فرما، اس نگری نو آباد و شاد فرما، عرضی بلیات تو محفوظ فرما، کریم اللہ ساڑھے بارویں آقا دا جلدی ظہور فرما، اپنیاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات، والی زباناں نو معطر فرماؤ نال درود دے اچھی صلوات، بہن جیو زندہ و سلامت رہو، شیعہ قوم تے ایک اعتراض کر دین، کیڑا اعتراض اکدن بھائی شیعہ قوم دا دعوی اللہ دی کائنات چ رزق ساڈا مرشد علی تقسیم کر دے، ساڈے تے اعتراض کر دے، وہ آدن بھائی اگر علی رزق تقسیم کر دے پھر جڑے علی نہیں منے دے انہاں دیندا کیوں، جڑے مندے ہی نہیں انہاں نے کیوں دے، انہاں دسنا چاہنا علی مولا تیرے میرے جیسا نہیں، علی ہے حق دا امام، کدی سوچے کتنی مخلوق کی جڑی اللہ نہیں منے دی، اللہ آج تائیں کس دا رزق روکے ہے، بولو یار گرمی ہے موسم جو ہے نہیں نہ روکیا، ہاں جو میں اللہ رزق روکیندہ نہیں انجے علی پہنچیندہ ہے، یہ تا اپنے اپنے ظرف دی باتیں اٹھا کے ہاتھ جو دینا سلامی بھول جاتا ہے وہ اپنی ذات کے اندر کی خامی بھول جاتا ہے، علی تو رزق خالق کا جہاں میں بانٹ دیتے ہیں حلالی یاد رکھتا ہے حرامی بھول جاتا ہے، تھوڑی زندگیاں ہوئیں مالک تو ان بڑے رنگ لاوے بھائی، اس گرمی تھوڑا اتنا آونا بہت بڑی بات،
مالک تانوں اس دا اجر عظیم عطا فرما دے, مالک تواڈی عبادت قبول فرما دے. یاد رکھا ہے حسین دی مجلس وچ آ کے بولنا بندے دا اپنا کمال نہیں. ہاں ہاں بولدا بندہ تاں ہے جدن اُتو امر ہوندا ہے. میں بسم اللہ کراں تے بولدا ہوا بندہ ہی مجلس وچ آ کے جدا بولنا حسنین دے بابے نوں چنگا لگدا ہوئے. میں بسم اللہ کراں, میں بسم اللہ کراں, زندہ و سلامت رہو, آباد و شاد رہو, چھپ ہمیشہ واسطے ہو نہ ونجے ہو زبان, جیڑی ہوٹل تے اڈے تے چاوک چ بولے تے ذکر حسین چاہ کے چھپ دیاں مورا لوائی کھڑی ہوئے. کوشش کیتے کر ذکر علی چاہے سنن والی عبادت ہوندی ہے ٹر جوانے, لیکن پڑھن والی عبادت ہوندی اگر علی علی کر لے. میں بسم اللہ کرا تو مجلس چا کے کوشش کیتی کرو تھوڑا تھوڑا بولے کرو, تواڈے بولن نال ذاکر دے ناچ اضافہ نہیں ہوندا, تواڈی عبادت وچ اضافے دا سبب بندا ہے. ہاں زندہ و سلامت رہو جی. اللہ تعالی دا فرمان کہ میں جنوں انسان نو پیدا کیتا ہے عبادت واسطے, وما خلق جنوں انسان دی وجہ تخلیق کیا ہے؟ بولو یار تھوڑے جی. میں بسم اللہ کر رہا عبادت. اچھا ہوں اللہ جے بندے نو بنایا ہے بھائی جی عبادت واسطے, تو بندے دا حق نہیں بنتا بھائی اس کریم دی عبادت کرے. جی بھائی تیری جو وجہ تخلیق ہے عبادت, حق بنتا ہے کہ بندہ عبادت کرے. تو آؤ ایک مشورہ میں دینا, عمل اس تے چکرے بندہ تو پھر اودی زندگی دا ہر لمحہ یہاں جا کا ہر سا اللہ دی عبادت بن جاسی. اجازت ہے مشورہ دے لا ماں, تھوڑے تھوڑے بولو یار. میں بسم اللہ کرا جی, اے مشورہ دے ماں جی, سارے دی صلاح ہے بلیا ہے جنہ جنہ دے راد ہے ایک واری ہاتھ اچے ہے دری او دار سا خدا دی عبادت خدا دی عبادت ہے, خدا دا ایک سا اللہ دی عبادت بندا ہے, اوندا ہر سا خدا دی عبادت ہے. قران دے افسانی سطر نے بڑی بڑی یاد چھڑنی ہے, خدا دی تہاڈی گرمی دی نظر نہ ہو گئی, اوندا ہر سا خدا دی عبادت ہے میرے مولا اہلِ را جو حبدار ہے. میں بسم اللہ کراں ثانی سطر تے دھیان ہوے بھائی, او دار سا خدا دی عبادت ہے وی, او دار سا خدا دی عبادت ہے وی, میرے مولا علی دا جو بدار ہے جڑا ایدی بلایت دا منکر ہوے, بسم اللہ کرا جیڑا میں بسم اللہ کرا جیڑا ایدی ولایت دا منکر ہوے, جیڑا ایدی ولایت دا منکر ہوے, کعبے وچ وی مرے تا گناہگار ہے.
رکھ کے بغض علی دے نالے کون پیار ہے کہہ کو پیار ہے ایک بندہ عملاں دی پنڈ چاہ کے دروازے بہشت پہنچ گیا آدھے نان سنبھالو تے میں تھکو ہے میں جنت پہ بہن انہاں ڈٹھا تے انہاں کہ جہنم ٹروان آکھ لگے یار غور کرو میری پو دیا پڑی ہوئی نمازاں لکھی ہوئی ہار دے رکھے روزے دار کئی کئی میل پیادل ٹر کے کیتے حج لکھے ہوئے میرے عملن چیک تا کرو انہاں کہ اسا چیک کر لیا اسا کہ کی ڈٹھا نے انہاں کہ رکھ کے بغض علی دے نالے تائیں جڑے کیتے اعمال او کیا ہے بھائی سجدے نہیں ہے سونا پہ سن دیو میں راضی ہاں امیر کائنات راضی ہونا جی میں بسم اللہ کرا رکھ کے بغض علی دے نالے تے جڑے کیتے اعمال او کیا ہن سجدے نہیں یا سنی بھائیو تھوڑی دیر دے بعد ایک موالی عمل ہاں محمد و آل محمد تے درود پڑھدا ہویا انہاں دے دشمن تے لعنت کریندا ہویا سامنے آسی فرشتے روٹین دے مطابق عقل مرے سن بھائی رک جا او نہ رک سی اور پھر آخر رک جا اور نہ رک سی اور فرشتے تھوڑا جا نہ تیز لے جنا یعنی جھڑک دے کے آخر رکوان فوراً آواز توحید سی ونجڑ دیو ایندا نیک ستارے ونجڑ دیو ایندا نیک ستارے کیوں آل نبی کو اے بہو پیار ہے مال کیڑی گلاکسی ہے ایکڑوں کو بسم اللہ
کرا. نعرہ تکبیر، سارے بولیے، سارے بولیے، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری. مرحبا، میں بسم اللہ حیدری تھوڑی زندگی آن بھائی ونجن دیو ایندا نیک ستارے آل نبی نو اے بہو پیارے وجہ کیا ہے ایک رگ نہیں کسی کی بریا خاص نہ کر جنت دے سردار دا اینج بخش انتظام خود سیرا میں بسم اللہ کراں ایندی بخشش دی زامن ہے خود سیدہ کیونکہ شبیر دا اے آزادار ہے حسین دے رون والا وڈا پیارے زہرا اللہ دی قسم جڑا رونا ہے بطول تیرے حق کی دعا کر وکیل حسین تے آلیا دا تے جنا ٹر کو فادا پیا باؤں تیر تائی جی نو کر باؤں جی مرحبا وکیل حسین تے آلیا دا تے جنا ٹر کو فادا پیا باؤں دیر عباس بنے جیا دیر رخسار چمیدہ استقبال کیتا اینے مسائل وکیل حسین تے آلی ادا اے جنا ٹر کو فادا پیا باؤں دیر عباس بھڑے جیا دے رخسار چمیدہ مندی جا سمجھ کے بھیڑی کنا لا کے بطول دا بچڑا مکے آئے ممبر دی قسمیں اگے جڈن رویا بھیڑ تو لک کے رویا اکڑی بھیڑ دے سامنے آکے رنے حسین
گل چ بائی پا کے آدھی حسین روندا کیویں تائیں اک دے رون تو تاں میں وطن تے دو روندیاں چھوڑائیاں شبیرا دل کیویں نہ رواں مسلمان حاجیاں دے لباس پا کے میرے مارن واسطے جڑ گئے بی بی آدھی حسین شہادت تیرا ورثہ ہے شبیرا دے گالے نہیں اگر میں دوران طواف مارا گئے ہم قیامت تائیں حاجی مرین دے راسے مکہ مندی جانا راسی آدھی مشورہ ڈے نہیں جی میں نانے دا شہر چھوڑا ہے انج پیو دے جمن آلی جائی چھوڑ جا رہا سیدہ دے انج ٹورا تھا جنگ چھڑ ویسی بی بی آدھی کیویں آدھے میرے نانے نال ایک میرا بابا علیہ جے کو ویکھ کے دی کائنات تے تک نہیں پوندی تے میں غریب نال بابے دی طاقت والے چار جوان ہیں بیا میرے نانے نال ایک میری ماں بتولائی جڑی پوری زندگی چ کڑائی کے میدان چ نہیں آئی اگر زندگی چ ایک بار آونا پیس تو او غیر مسلم ہیں نصرانی ہیں انہاں میری ماں دے پردے دا حیا کیتا ہے زینب میرے نال تو ہک نہیں ستونجا معامل دا پورے زینب اے مسلمان انہاں تیرے پردے دا حیا کوئی آدھی پہلے دس چار علی کیڑے لئی بتا ہے سیدہ دے پہلا علی محمد حنفیہ بی بی آدھی ڈوجا شبیر آدھن مسلم ابن عقیم میری سین آدھی تریجہ حسین آدھن عباس لفظ سنے میری سین آکے چوتھا تھنڈا سا بھر کے آدھے گھاٹ میرا سجادی کوئی نہیں آدھی میں جو تیری مشیران مشورہ دینیاں حنفیان وطن چا بھیج مسلم نکوف ٹور ہک دا زامن تو بڑھ میں بائی دی زامن میں آن شبیرہ دن تے تو کہن دی زامنے آدھی اس سے دی زامنہ جدے لے جتے نیدر کرنی ہے سینہ دن ان دی زمانت چاہیے ہی جائیں شام نہیں مجھنا بین دی گل سن کے شبیر حکل ماری انفیہ جی مولا میرا ویر میرے نانے دی مزار کلیے وطن تے بال وانج وانج میرے نانے دی قبر تے ڈیوا بال وط میرے امام نوکرن حکم دیتا ہے جلدی کرو میرے بھرا دے گھوڑے تے زین رکھو نوکرہ زین رکھیے انفیہ قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا جی میں نوکرن حکم دیتا نے نا گھوڑے تے زین رکھیں انہائی نوکرن واکھو اٹھا تے مام علی رکھیں سیدہ دے کیوں انفیہ آدھے تو سمجھنے تا لگے ونجو میں اپنیاں بھینی ولا گن ویسا میریاں بھینی کوئی جنگلی شیران دیاں گونجیں سنن دے ڈا دیئیں سیدہ دے انفیہ میری زینب نہ منجے میں باغی والا ویسا روند آیا انفیہ ٹر پیا وات حکل ماری مسلم جی مولا مسلم کوفہ والے دے ڈھیر سارے خط آئے جڑا آخری خط لکھا ہے نے نا اوندے چ لکھا نے حسین خط پڑھن دے بعد اگر آپ نہ آئیوں یا کئی نمائندہ نہ بھیجوئی اسا بروز معاشر تیرے نانے دے گو تیری شکایت کرے سوں مسلم اے تا میں جاننا جڑا سلوک تیرے نال تھی منے لیکن میرا ویر تیں کوفے وجنے ہاتھ جوڑ کیا دے جی بسم اللہ مولا ویندہ ہاں مولا کلہ وجنے حسین فرمیندن جوڑی پتران دی نال لئی وجنے ہاتھ جوڑ کیا دے مولا کیڑے لئے وجنے قدیمی ازادار بیٹھے ہو اے مسلم کیوں پوچھی ہے کیڑے لئے وجنے چھی پتر مسلم دے واقع کربلا اچ مارے گئے نہیں دو او آئین جنہ نال لے گیا دو او آئین جنہ ڈاوی دی ڈھل دی جیگر حسین دی گل تے گل آ رکھیا
ممبر دی قسم ہے تے دو او ہیں جڑے یاری یاری رات ماں تو نکھڑے نہ وت جیندے بہنی نہ ملے کوئی نہیں مولا کیڑے لے ونجا حسین فرمانے جڑے ڈھیر پیارے ہونی تجربے دی بات ہے ای میں تو ساری اولاد ماں تے پیو دوہائیں کو پیاری ہوتا لیکن اولاد چو خصوصا ماں کوئی تے پیو کوئی او بال ڈھیر پیارے ہونے جڑے سب تو چھوٹے ہو اے ماں پیو دے بہت قریب ہوندے نا جی مسلم روندا ہے کی میں منگا جڑے میں کو پیارے وہ تا غازی دی بہن کو پیارے اپنے خیمے آیا ہے میری سین پوچھے مولا روندے کیوں دسیا امام تو حکم ملیا ہے میں کوفے بننا ہے نال فرمایا نے جوڑی پتراں دی نال لئی ونج تے لے اوہ ونجے جڑے ڈھیر پیارے ہونی روندا اس واسطے ودا جڑے میں کو پیارے اوہ تے کو پیارے نے کیویں منگا ہاتھ جوڑ کے آدھی تیری اولاد ہے دل لاکھی تا سارے لئی بچ اگر تیرے کول وقت ہوئے لازم انتظار کرے نے اج آخری بار ہتھا نال چوٹیاں دھوا لما اندر لے گئیے چوٹیاں دھوائیں دی ولی علی امام دی دھی آئی نا نور پور عالم جان دی آئی کہ رون دی ودی آئی جان دی آئی اگو حارس دے ہاتھ آنے چوٹیاں دھوائیں سا چولے دھوڑتے سا تبدیل کرائے سا لے کے ٹر پئیے اتھے آئیے جتھا مسلم دا زانوت سر آئی مسلم نو ویلے پتہ لگے جڑے ویلے ہجوہ دے پانی نال مسلم دے پھر پھس گئے ایمیں ڈیکیا دے غازی دی بھیڑ نہ رو میں امام تو اجازت لے کے آپ لگا لینا تیری جوڑی نہیں لے لینا غازی دی بھیڑ دے ہاتھ جوڑ گئے نا آدھی اے نہیں آدھی آنکھ لال لوجے یا ملت کلیل تلاوے میڈے بالانا سال چھوٹا ہے ولے جلدی دیرنا تے میڈا چھوٹا پتر ہائی مسلم دی جوڑی روندی ہے غازی دی بہنی روندی ہے مسلم دی دی سمجھ گئی خیر کوئی نہیں بابا ہی روند ہے ماں ہی روند ہے مسلم دی دی روڑا شروع کیتا ہے مسلم دی نو روند ڈٹھا ہے مسلم دے وین بلند ہوئے پہلے غریب کربلا ادھے خیمے تو بارو پہ روند آئی وات اندر لگائے مسلم نو آنا لکے دے بیتاب ڈٹھائی آج تھی اپنی کو تے کی آئی درد جگر کو کھائے او حیران ہمیں اے کیوں رو دیئے ادھے کول کپڑی
ਸਜਣਾ ਦੀ ਕਿਵੇਂ ਜੀਂਦੀ ਰਹੀ ਸੋਵੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਿਆ ਪਹਿਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਆ ਕਿਆਮ ਕੀਤਾ ਮੁਸਲਮ ਡਿੱਠਾ ਹੈ ਤਾਂ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੜੇ ਇੱਕ ਬੈ ਦੇ ਗੱਲ ਚ ਮਾਈ ਪਾ ਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਕਰੀਬ ਆ ਕੇ ਦੇ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਹੋ ਆਦਿਲ ਬਾਬਾ ਮਾਂ ਯਾਦ ਆ ਗਈ ਮੁਸਲਮ ਆਦਿਲ ਕੀ ਮੈਂ ਯਾਦ ਨਿੱਕਾ ਅੱਗੇ ਵਧਾ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਚ ਮਾਈ ਪਾ ਕੇ ਦੇ ਬਾਬਾ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਰੱਬ ਜਾਣੇ ਕਿਉਂ ਮਾਂ ਸਾਕੋ ਤੇ ਇੰਜ ਪਿਆਰ ਕਰੇ ਨੀ ਰਹੀ ਨਾ ਸਾਜ ਰੁਕਦੀ ਸਾਡੇ ਸਰਾਂ ਤੇ ਬਾਬਾ ਜਨਾ ਕੰਘੀਆਂ ਡੇਦੀ ਕਈ ਵਾਰ ਪਵਾ ਕੇ ਚੋਲੇ ਸਾਕੂ ਤੇ ਕਈ ਵਾਰ ਲਹਿੰਦੀ ਰਹੀਏ ਰੋਂਦੀ ਆਈ ਤੇ ਆਦੀ ਆਈ ਇੰਜ ਬਟਨ ਖੁੱਲੀ ਦਿਲ ਚੋਲਿਆਂ ਦੇ ਆਈਆ ਗੱਲ ਸਮਝ ਦੀ ਮੁਸਲਮਾਨ ਢੇਰ ਸਾਰੀ ਤਾਦਾਦ ਚ ਮੁਸਲਮ ਦੇ ਹੱਥ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਬਾਇਤ ਕੀਤੀ ਹੈ ਦੀ ਉਭਰੈ ਨਾ ਲੋਕ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਖੌਫ ਤੋਂ ਬਦਲ ਗਏ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਵਕੀਲ ਭੇਜਿਆ ਉਹ ਹਾਨੀ ਦੇ ਘਰ ਟਿੱਕਾ ਹੋਇਆ ਹਾਨੀ ਕੋ ਸਡਵਾਇਸ ਹਾਨੀ ਦਰਬਾਰ ਚ ਆਇਆ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਹਾਨੀ ਦਾ ਉਡੇਕ ਕਿਹਾ ਦੇ ਹਾਨੀ ਤੂੰ ਸਾਡਾ ਬਜ਼ੁਰਗ ਹੈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਤਖ਼ਤ ਦੇਣਾ ਤੂੰ ਤਖ਼ਤ ਤੇ ਬਹਿ ਮੈਂ ਤੇਰੀ ਨਿਆਬਤ ਕਰਦਾ ਲੇਕਿਨ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਮੁਸਲਮ ਇਬਨ ਅਕੀਲ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਬਣ ਕੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਇਆ ਹੋਇਆ ਹਾਨੀ ਆਦੇ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਮੈਂ ਤੇ ਕੂਹ ਦੀ ਜੁੱਤੀ ਨਾ ਡਿਖਿਆ ਸੀ ਆਦੇ ਚਾਚਾ ਰੁਸਵਾ ਹੁਸੈਨ ਆਦੇ ਤੂੰ ਜ਼ੁਲਮ ਅਜ਼ਮਾ ਮੈਂ ਨਦੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਅਜ਼ਮੈਨਾ ਜਲਾਦ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਸ ਕੋੜੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਮਾਰ ਦਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਾਨੀ ਮਾਰ ਗਈ ਹੈ ਮੁਸਲਮ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਹਾਨੀ ਮਾਰ ਗਏ ਨੂਰਪੁਰ ਵਾਲਿਓ ਅਧ ਰਾਤ ਲੈ ਹਾਨੀ ਦੇ ਘਰੋਂ ਸੁੱਤੇ ਹੋਏ ਬੱਚੜੇ ਜਗਾਏ ਹੁਣ ਤਾਂ ਮੇਰੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ ਬਈ ਇਵੇਂ ਬੱਚੜਾ ਨੂੰ ਜਗਾ ਕੇ ਟੁਰ ਪਿਆਏ ਅਧ ਰਾਤ ਵੇਲੇ ਕਾਜ਼ੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆਏ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਏ ਕਾਜ਼ੀ ਬਾਹਰ ਆਏ ਆਦੇ ਕਾਜ਼ੀ ਇਹਨਾਂ ਦੀ ਮਾਂ ਤੇ ਬਹਿਣੀ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਾਇਆ ਇੱਥੇ ਮਿਲੇ ਸਾ ਕਾਜ਼ੀ ਕੰਢ ਬਣਾ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਸਖਤ ਹਕੂਮਤ ਮੈਂ ਮਾਰਿਆ ਵੈਸਾ ਜਿਹੜੇ ਹੁਣ ਤੱਕ ਨੇ ਰੁਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਜ਼ੀ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ ਮੁਸਲਮ ਕਾਜ਼ੀ ਦਾ ਹੱਥ ਨਾ ਪਿਆ ਆਦੇ ਮਿਲਤ ਲਾ ਇੱਕ ਲਾ ਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਤੋਂ ਵੱਖਰੇ ਲੱਗਿਆ ਕੇ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਗੱਲ ਜੀ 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 ਇੱਕ ਲਾਲ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਵੱਖਰੇ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਗੱਲ ਚ ਸੁਣ ਕਾਜ਼ੀ ਦਾ ਹੱਥ ਨੱਪਿਆ ਜਿਹੜੇ ਛੋਟੀ ਛੋਟੀ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੱਥ ਨੱਪਿਆ ਵਕਰੀ ਜਾਤ ਲੈ ਗਿਆ ਆਦੇ ਕਾਜ਼ੀ ਇਹ ਨਹੀਂ ਆਦਾ ਭੇਣੀ ਕੋਲ ਪਹੁੰਚਾਵੇ ਇਹ ਨਹੀਂ ਆਦਾ ਘਰ ਸੰਭਾਲ ਇਤਨੀ ਮਿਲਤ ਕਰੇ ਨਾ ਇਤਨੀ ਦੇਰ ਮੇਰੀ ਜੋੜੀ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਵੰਜ ਜੇ ਤਈ ਮੈਂ ਸਾਹਮਣੀ ਗਲੀ ਦਾ ਮੋੜ ਨਾ ਬੁਲਾਵਾ ਆਦੇ ਮੁਸਲਮੀ ਜ ਕਿਉਂ ਆਦੇ ਆਦਈ ਵੇਲੇ ਮੈਂ ਕੋ ਵੰਜਰ ਨਹੀਂ ਦੇ ਦੇ ਮੈਂ ਦਾਦਾ ਮਨ ਫਕਰ ਦੇ ਆਦਿਲ ਬਾਬਾ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਨਗਰੀ ਏ ਉਹ ਸਾਡੀਆਂ ਭੈਣੀ ਬਾਬਾ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਨਗਰੀ ਏ ਸਾਡੀਆਂ ਭੈਣੀ ਦੂਰ ਇੰਜ
جے بہنا میں کبنجن نہیں دے قاضی دے دل وچ خوف پیدا ہوئے ای جوڑی دا ہاتھ نپ کے ٹرے انجے دروازے ال ٹرے نا مسلمی دا دامن نپ ہے قاضی جی میں مہربانی کیتی ائی اگر اجازت دے میں جتنی دیر سمجھے نہیں میں تیری حویلی چ لگاوا میرا دل چاہے تھوڑے آج دی رات میں ہاتھ نال سمائی وجہ یا کیا مسلم لگا دروازہ ڈیڈی تو اندر آیا ہے سین چ نہیں گیا دروازہ ڈیڈی تے سم بھی ہے بڑے بچڑے نو سجے بازو تے سمائے نکے نو کھبے بازو تے سمائے یہ بالج کگیاں ڈتیاں بچے نیندر آ گئی ہے پہلے بڑے چاہ کے وکھرا سمایا سا وت نکے نو چاہ کے بڑے دے پہلو سمایا سا اپنے اطمینان واسطے بڑے دا سجا بازو نکے دے گل چ پایا ہے وت بڑے دی پیشانی چم گیا رہ میرا لال اے تیرا نک بھرا نکے بھرا پترا دی جاؤ دل او میرا لال میں ٹریا ویل اج دے بعد ایدا بابا ای تو ایدی اما ای تو جی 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 اج دے بعد ایدا بابا ای تو ہے ایدی اما ای تو ہے ایدا بھرا ای تو ہے سما کے ٹر پی ہے فادیاں گلیاں چھوڑا دوڑ دے ایک دروازے تے آکے رکا ہے اس گھر دی مالکن دا نام ہی توہ اس ڈٹھا ہے انجے دروازے دی بیلک چھوا دی کاؤنے کوفے دا وستے تا گھر لگا میں اگر مسافر میزبان دا گھر تلاش کر مت بھولے کھیچ مارے منی مسلم دا کیا بھولے کا دیے فوجا مسلم نو ودیا گلے دیے نہیں اسے لے آدھے مائی اللہ راضی اور ہی کوئی گھر ہوئے آوت گلی اج کیا اور اللہ جا سنا ہے آدھی اجڑ گئی ہے میرا مولا مسلم ہے دروازہ کھولا ہے بسم اللہ اندر لنگا مسلم اندر آیا ہے آدھی کھانا ڈے واد ہے بھوک کوئی نہیں پترہ دی جدائی دا زخم کھا دی بدا پانی ڈے واد پیاسی کوئی نہیں آدھی کوئی حکام آدھے میں اکبر دے بابے ڈس میری چھیکڑی رات میں مسلح بچھا دے میں آخری نماز شب پڑھ لوا ای مسلح بچھا کے ڈتا ہے مسلم نماز شروع کی تھی ہے توا دے پتر مخبری کی تھی ہے فوجہ توا دے گھر نو ویڑنا شروع کی تھی ہے توا فوجہ آدھی ہے ڈٹی ہے درواز بند ودی کرے ٹیکہ ودی ڈے دیئے مسلم نماز پڑھ کے باہر آئے آدھے مائی کے پی کرے نہیں آدھی اچھا نہ بول بارو تیرے دشمن آگئے آدھے اصل ہوگا دے پردے بچا منا لے نکا منا لے نہیں میرے دشمن بے حیاء انہاں تیرے پردے دا حیاء کوئی نہیں دروازہ کھول میں باہر وینا آدھی باہر جو میں نے فوجن دی بھیڑے تو ہکل لے کی میں لڑ سے آدھے مائی سا لڑ دا نہ ڈٹا ہوئی تا مکان دی چھاتے چڑا ایک ارمان آج میں ہکل لانا ہوا میرا المال نال ہوئے میرا اکبر نال ہوئے میرا سجاد نال ہوئے اللہ لپتہ لگ بنی جنگ کی جی جی اللہ لپتہ لگ بنی جنگ کی میں لڑی دی ہے مسلم باہر آیا ہے جنگ شروع ہو گئی لڑ دا بدہ لڑ دے تھک پیئے تو پتھر مرے دے کوئی تیر کوئی نیزہ میں کی میں لکاواں اللہ گواہے مردہ پتھر مارے تیر نیزے کوفہ دیاں عورتہ بلدی بھار سٹھا زخم چور یہ گڑے چھن پیئے انہ کڑیاں پوائیں تاؤک بیڑیاں
ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਏ ਤਵਾ ਨਾਲ ਦੌੜਦੀਆਂ ਦੀਏ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦੀ ਮੌਲਾ ਮੈਂ ਬੇਕਸੂਰ ਮੌਲਾ ਕੋਈ ਹੁਕਮ ਆਦੇ ਜਲਦੀ ਕਰ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦੌੜ ਕੇ ਗਈ ਹੈ ਪਾਣੀ ਦਾ ਜਾਮ ਭਰੇ ਜਾ ਕੇ ਲੈ ਆਈਏ ਬੱਧੇ ਹੱਥ ਤੇ ਰੱਖੇ ਇੰਜ ਮੁਸਲਮ ਪੀਵਣ ਲੱਗੇ ਨਾ ਪਹਿਚਾਨੀ ਚ ਲੱਗੇ ਹੋਏ ਤੀਰ ਚ ਖੂਨ ਤੁਰੇ ਇੰਜ ਪਾਣੀ ਚ ਮਿਲੇ ਵੱਧ ਪੀਤਾ ਨਹੀਂ ਇਵੇਂ ਦੀਵਾਰ ਤੇ ਚ ਸੱਟੇ ਜਾਮ ਤਵਾ ਦੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੇ ਮਾਈਆ ਜਾ ਪਕਾਈ ਵੱਜ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਡੂਏ ਭੇਣ ਤੇ ਬਿਰਾ ਕੂਫਿਆ ਉਸੇ ਨੇ ਫਿਰਾ ਸਾਗ ਤੇ ਹੋ ਸੀ ਭੇਣ ਮਾਮਲ ਤੇ ਹੋ ਸੀ ਹੁਸੈਨ ਦੇ ਕੋਲ ਹੀ ਵੰਜੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਕੋਲ ਹੀ ਵੰਜੇ ਉਹਨਾਂ ਨੇ ਵਿਕਾ ਕੇ ਆਖੇ ਡੇ ਕਿਲੋ ਤੁਹਾਡਾ ਵਕੀਲ ਹੀ ਤੱਸਾ ਮਾਰ ਗਏ ਮੇਰੇ ਕਿਬਲਾ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਲੈ ਆਏ ਮੁਸਲਮ ਦਰਬਾਰ ਚ ਦਾਖਲ ਹੋਏ ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਆਦਾ ਅਮੀਰ ਦਾ ਸਲਾਮ ਕਰ ਮੁਸਲਮ ਆਦਾ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਇਹ ਤੇਰਾ ਅਮੀਰ ਹੈ ਮੇਰਾ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਹੈ ਮੇਰਾ ਅਮੀਰ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਬਾਰੂ ਬਤੂਲ ਦਾ ਵੈਣਾ ਮੁਸਲਮ ਵੱਡੀ ਮਮਨੂਨਾ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਮੇਰੇ ਗਰੀਬ ਨੂੰ ਅਮੀਰ ਸੜਿਆਈ ਮੈਂ ਬਤੂਲ ਵਾਦਾ ਕਰੇ ਲਿਆ ਆਦੀ ਦੁਨੀਆ ਤਾਈ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰੋ ਸੀ ਲੋਕ ਤੇਰਾ ਅਮੀਰ ਸਦੇ ਸਨ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਗਰੀਬ ਜੀ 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 ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਦੇ ਕੋਲ ਲੈ ਆਏ ਇਸ ਜਲਾਦ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਦਾਰੁਲ ਅਮਾਰਾ ਦੀ ਛੱਤ ਤੇ ਲੈਵਨ ਸਰ ਜੁਦਾ ਕਰ ਇਹ ਹੱਥ ਬੰਧੇ ਹੋਏ ਦਾਰੁਲ ਅਮਾਰਾ ਦੀ ਛੱਤ ਤੇ ਜਲਾਦ ਲੈ ਕੇ ਆਏ ਮੁਸਲਮ ਗਰਦਨ ਝੁਕਾਈਏ ਜਲਾਦ ਤਲਵਾਰ ਬੁਲੰਦ ਕੀਤੀ ਹੁਣ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅੱਜ ਕਿਸੇ ਨਾ ਪੜਨ ਦਿੱਤਾ ਮੰਜ਼ਲ ਜ਼ਿਬਾਲਾ ਤੇ ਪਹੁੰਚੇ ਨਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕਦੀ ਸੱਜੇ ਲੁੱਟ ਵੈਂਦੇ ਕਦੀ ਖੱਬੇ ਲੁੱਟ ਵੈਂਦੇ ਅੱਬਾਸ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਨੌਕਰ ਮਰ ਵੰਜੀ ਏਡਾ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਏ ਸੱਯਦ ਆਦੇ ਅੱਬਾਸ ਜੋ ਕੁਝ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਪਈਆਂ ਵੇਖਦੀਆਂ ਤੂੰ ਵੇਖਿਆ ਚਰੋਕਣਾ ਮਰ ਗਿਆ ਹੋਇਆ ਆਦੇ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਵਿਖਾ ਹੁਸੈਨ ਆਦੇ ਨੂੰ ਵਾਦਾ ਕਰ ਸਬਰ ਕਰੇ ਸੀ ਆਦੇ ਮੌਲਾ ਸਬਰ ਕਰੇ ਸਾਂ ਹੁਸੈਨ ਇੰਜੇ ਐਨ ਕੇ ਇਮਾਮਤ ਲਈਏ ਅੱਬਾਸ ਦੀ ਉਵੇਂ ਲਦੀਦ ਪਈ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਫਿਰਾ ਗਰਦਨ ਝੁਕਾਈ ਖੜੇ ਜਲਾਦ ਦੇ ਹੱਥ ਚ ਤਲਵਾਰ ਹੈ ਅੱਬਾਸ ਇਮਾਮ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਝੜ ਪਿਆ ਇਵੇਂ ਕਦਮਾਂ ਤੇ ਝੜ ਕੇ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਕੂ ਮੌਲਾ ਮੈਂ ਵਿੱਚ ਕੂਫੇ ਦੇਵੈਂਦਾ ਤੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਵਿੱਚ ਜੰਗ ਨਹੀਂ ਕਰਨੀ ਆਦੇ ਮੌਲਾ ਲੜਦਾ ਨਾ ਆਦੇ ਜੇ ਲੜਦਾ ਨਹੀਂ ਤਾਂ ਵਹਿੰਦਾ ਕਿਉਂ ਏ ਉਸੇ ਲਈ ਰਾਜੀ ਦੇ ਹੱਥ ਜੁੜ ਗਏ ਆਦੇ ਬੁਲੰਦੀ ਤੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬੁਲੰਦੀ ਤੇ ਖੜਾ ਕਾਤਲ ਫਰਸ਼ ਬਾਜ਼ਾ ਰੇ ਝਿਕ ਤੇ ਮੈਂ ਸਰ ਆਪਣੇ ਪੀੜਾ ਦਾ ਵਜੇ ਕੇ ਝੋਲੀ ਵਿੱਚ ਜਲੇ ਨਾ ਜਿਹੜੇ ਵੇ ਲਗਾ ਦੀ ਅੱਖ ਮੈਂ ਮੁਸਲਮ ਦਾ ਸਰ ਛੱਡਣ ਕੀਤੇ ਨਾ ਹੁਸੈਨ ਆਦਿਨ ਬਾਜ਼ਾਰ ਚ ਵੇਖ ਰਾਜੀ ਡਿੱਠੇ ਤਾਂ ਬਤੂਲ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਪਾਸ ਦੇ ਦਰਦ ਭੁੱਲੇ ਆਏ ਨਾ ਮੁਸਲਮ ਦੇ ਸਰ ਦੇ ਤਲੂ ਝੋਲੀ ਬਣਾਈ ਖੜੀ ਹੈ ਆਦਿ ਲਾਇਆ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਤਸਾ ਵਕੀਲ ਅੱਬਾਸ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਇਜਾਜ਼ਤ
سیدہ دے سر تیرے بھرا دا میری ماں جھلن آ گئی تو کیوں ہے نئے اسے لیا دے مولک بھئی مجبوری ہے آج کیڑی مجبوری رنہ عباس وہن کر کے دے میڈی اممہ دی جائی پردیس وچ بیوہ ستھی گئی ہے میں ہوں دی گو مسلم دیا دھیاں ٹرین تر پی دھیاں مسلم دیا امام دے سامنے آئیں ماما عید مبارک یمنی دور منگا دے ماں نہیں نہیں ماما میرا لال کے منگ دیا انجے نکے نکے ہاتھ جوڑ کے دل خدا دینا تے سلا پے حسین اینکے مامت لائیے مسلم دیا دیا ڈپرائے اووے لدین پائیے جیرے ویلے چلا تلوار دوار کیتا ہے اللہ گوائے مسلم دیا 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 کیتے ہاتھا ہے اسے لے اسے لادے میرا لال کے ڈٹھانے جی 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 اللہ گوائے یہ تلوار چلائیے مسلم دیا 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 کیتے ہاتھا ہے حسین آدھر کے ڈٹھانے رہن کر کے آدھر ماما کیا نسو کٹی کے سارے شروع کیتا ہے